رضا واتماني، défenseur الموب. Bon رضا، ازكا c'est une rencontre derby entre deux voisins. داش راه في la rencontre وازكا؟ السلام عليكم، كي ترى دينا رضا لا نختار ولا سي الماتش ان شاء الله دناوي سي دار نخدموا على les joueurs كلا عاون ديك داون الماتش ان شاء الله دناوي نتبهدل les supporters نهار ديال الناس ان شاء الله ندير غاون وانا عليني عطم كان جدي قلنا نجدي داخل. Justement، parce que non seulement c'est un derby، نعلم بليك تيلي الحراراني، en même temps الموب تحوج les points parce que قلاك position ديريت شويه. تبع قلاك la situation ديري تاع تمك obligé هذا عندنا الموب كان يزدعنا تنتجر ذانا كي ماشي بلاستيسي كنا ندير لا ثوريكي، وان شاء الله غير وفق ربي ان شاء الله. Le groupe ça va، il est motivé؟ واحد موسوني. لا الحمد لله، وشيخنا ذا الحمد لله، وعلى direction ذا نهار بدل ديالنا ذا نهار الحمد لله، وان شاء الله كاين انا نعل كلشي ذا باش نتبهدل ليك les supporters وعلى ال direction وغير في ربي ان شاء الله. رضا، l'appel كي les supporters نغاز كان ان شاء الله هذا ديالين، parce que ça fait 2 3 ans ولا شي ثن باش راس نتسنيت les supporters. Supporters كاين نهار دينا la vérité، كان نهار نسات la force نا انا غير تعاون تما لازم ندير كي طام تام ذان بلي جاتنا اول ماتشي شنو راني ذا ردنا اول ماتشي ناني غاون ناني deuxième joueur. يعطيك الصحة، bon courage وازكا ان شاء الله.